السلام علیکم دوستو، سیل، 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 ہر مال سیل لڳ ڳئی ہے۔ سپیشل تساں دوستیں واسطے، بھراویں واسطے، اور بہترین اوکے رزلٹ دے وچ موبائل آ ڳئے مارکیٹ دے وچ۔ تے تساں تشریف گھن کے آسو، تہاکوں پوری مارکیٹ چوٹی زرین، چوٹی زرین، ڈی جی خان دے ریٹ کنے وی اتھاں موبائل تہاکوں کم ریٹ they اتے ملسن، اور ریپیئرنگ دا وی اتھاں، سافٹ ویئر the وی کم کیتا ویندے، او وی تسلی بخش، اعتماد دے نال کم کیتا ویندے۔ عادل موبائل سینٹر، ساݙے پیارے دوست ہن عاقب خان، اتھاں آسو چوٹی زرین تشریف گھن کے آسو، ہول سیل دے ریٹ they نال تہاکوں موبائل ملسن۔ ٻیاں وی کافی آئٹم چیزاں ہن جیڑھیاں اتھاں تہاکوں، چارجر تھی ڳیا، ہینڈ فری تھی ڳیا، مائک تھی ڳیا، اور سیلفی سٹک تھی ڳیا، سٹینڈ تھی ڳئی، یوٹیوب واسطے، ٹک ٹاک واسطے، جتنا وی چیزاں تساں گھنݨ چاہو، اتھاں تہاکوں پورے چوٹی زرین دے ریٹیں کنے سستے کنے سستا ریٹ تے ملسی۔ اور عاقب بھائی کنے وی پُڄدے سے، عاقب بھائی نال تہاکوں ملیندے سے۔ عاقب بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ سر، کیا حال ہے؟ اے دوستاں کوں تھوڑا تھوڑا ݙسیسو کہ کتنا تساں ڈسکاؤنٹ کریسو، جیڑھے لوگ ساݙی ویڈیو ݙیکھ کے آون تہاݙی دکان دے اتے۔ سر، جیڑھے وی آسن، انشاءاللہ انہاں کوں پوری مارکیٹ نے ریٹ گھٹ ملسی۔ پورے ڈی جی خان نے، بالکل۔ مطلب کیڑھے کیڑھے آئٹم ہن تہاݙے کنے؟ ٹوٹل ہر چیز ہے سر، مطلب موبائل دے حوالے نال۔ مہنگے کنے مہنگا موبائل کتنے والا ہے؟ مہنگے کنے مہنگا لکھ دی رینج تک ملے۔ لکھ دی۔ گھٹ کنے گھٹ کوئی؟ گھٹ کنے گھٹ 13، 14 ہزار۔ 13، 14 ہزار نال وی تساں ٹچ موبائل چلا سڳدو اور فیس بک، یوٹیوب، ٹک ٹاک ݙیکھ سڳدو۔ تے سارے دوست آسو، تشریف گھن کے آسو، عاقب بھائی لوکیشن ݙیسو دوستاں کوں۔ چوٹی زرین سر، مین چوک۔ چوٹی زرین مین چوک، کلمہ چوک والے پاسے ویسو، پچادھی پاسوں روڈ تے دکان ہے اور سستا ترین۔ تے اتھاں آسو ہک دفعہ تساں آ کے ٻنہیں دکانیں کنے، مارکیٹیں کنے ریٹ پُچھ کنے آؤ، ولا اتھاں آؤ، تہاکوں پتہ لڳسی۔ اور جیلے ساݙا ناں گھنسو، تعارف کرویسو، تہاکوں 150 روپیہ ٻیا وی عاقب چھوڑ ݙیسی۔ ایویں عاقب؟ انشاءاللہ سر، ضرور۔ مہربانی، شکریہ، ویڈیو کوں شیئر کریسو۔